ڀائرو ڪنهن به ماڻهو جي لئه ڌرتي تنگ نه بڻايو ۽ مان اوهان کي ٻڌايان ته هينئر نماشا وقت آ سج لهي ٿو ڪا خبر ناهي زندگي جو ڪهڙو سج آ آخري سج آ ڪنهن غريب جي اڳيان پنهنجي طاقت نه آزمايو. جيڪڏهن وڏيرا هو ته توهان پاڻ تائين محدود هجو، سردار هو ته پاڻ تائين محدود هجو، رئيس هو ته پاڻ تائين محدود هجو، ڪامريٽ هو، شاشو خان هو ته پاڻ تائين محدود هجو، ڪنهن غريب، مسڪين، لاچار سان ظلم نه ڪيو. اوهان جي جيڪو هٿ ۾ آ، ماڻهن کي سهولتون ڏيو، ماڻهن کي تڪليفون نه ڏيو. منهنجا دوستو هي جيڪا جڳهه آ، هي اسان جو اصل گهر آ. ۽ رب کي اهو سوال آهي منهنجا مولا هن گهر جي پارت ٿئي رب سائين تي جيڪي به دفن ٿيل آهن جيڪي به دفن ٿيل آهن منهنجا مولا انهن کي جنت ۾ جائين ڏي. مان گهڻو ويندو آهيان قبرستانن ۾ گهڻو ويندو آهيان هتي اچڻ سان انسان کي پنهنجي حيثيت جي خبر پوندي آهي پنهنجي طاقت ته مان ڇا آهيان يار. بيٺي ته ماڻهو چئي ٿو آهيان ئي مان. ڪو ظلم جو شڪار ٿيل ماڻهو قرآن شريف کڻي ٿو وڃي ته ماڻهو ان کي به نٿا ڏسن. يار هتي آهي ڪا طاقت؟ ها؟ هتي مان توهان کي ٻڌايان اهڙا اهڙا ماڻهو به دفن ٿيل آهن جن سان گڏ سئو سئو ماڻهو هوندا ها. اسان به هتي اچي وينداسين. اسان جو به اصل گهر آ. هي منهنجي امڙ آ، هي منهنجو بابو سائين آ. ته مان اهو ئي توهان کي پيغام ڏيندم خدارا پنهنجي هنن گهرن جي لاء سوچو، پنهنجي آخرت جو سوچو. ڀلي بک تي وقت گذاريو، ڪنهن سان ظلم نه ڪيو. ڪنهن غريب، ڪنهن مظلوم، ڪنهن يتيم جو حق نه کائو، هن رب هتي سڀ پڇا ٿو. اڄ ڏسون ٿا ڪو نه ڪو ماڻهو ڪنهن جي لاء ڌرتي تنگ ڪيو ويٺو آهي. هينئر اونهارو آ، گرمي آ، مالڪ معافي ڏي، شل نه ڪنهن ۾ ڪم پوي. ڪو به ادارو بچيل ناهي جو ماڻهو هوش ۾ هجن. ماڻهو پنهنجا هوش حواس وڃائي ويٺا. اڙي يار هتي اچڻو آ، هنن جڳهين تي اچڻو آ، هتي ڇا جي طاقت، ڇا جو عهدو؟ هتي آهي ڪو شاشو خان، ڪا داداگيري، ڪو ڪامريڊ، ڪو وڏيرو، ڪو ڀوتار، ڪو رئيس؟ هتي ته مان ڏسان ٿو ته مسڪين ماڻهن سان ايڏو ظلم آ، غريب نياڻيون ويچاريون قرآن کنيون روڊن تي بيٺيون آهن، پريس ڪلب جي اڳيان انصاف ناهي. دوستو جيترو اوهان کان ٿي سگهي يتيم غريب بي پهچ ماڻهن جي مدد ڪيو ڪنهن جي لاء ڌرتي تنگ نه ڪيو ڪل نفس ذائقة الموت خبر ئي ناهي اوچتو هليا ويندا اوچتو هليا وينداسين، خبر ئي نه پوندي. ڪل نفس ذائقة الموت هتي ماڻهن پنهنجا ضمير کپائي ڇڏيا آهن، ماڻهن پنهنجا قلم کپائي ڇڏيا آهن، هتي ماڻهن پنهنجا قانون کپائي ڇڏيا آهن. هلو يا الله.